السلام علیکم تماشابینان ارجمند. این برنامه دانش سپر است و موضوعی که اطراف آن در این برنامه ما صحبت میکنیم چنین نام دارد: نقش اویله در بلند برداشتن سطح آگاهی نسل جوان اوید به درک ایده و هدفهای خرید و فروش آدمان. همچون کارشناس برنامه به این برنامه ما دعوت کردیم معلمه گلچهره مرادووا، مدیر کافدره سیاست شناسی دانشگاه دولتی کولاب. خوش آمدید به این برنامه معلمه. خوب می شود که اول ما یک پرسش تلویزیونی گذاریم، آن رو تماشا کنیم و اطراف همین پرسش و این چنین شرح آن را از شما بفهمیم. مرحبا، تماشا میکنیم معلمه. این موضوع هر یک نه تنها من هر یک اویله که مثال فرزند دارد حتمی باید صحبت بزنم. برایش میگم کمتر زمان حاضر همین در دوره پیش میشه 20 سال پیش این خیلی موضوع نبود. حاضر در همین زمان هم خیلی تغییر دیگه حتمی باید صحبت کنم. حاضر نه کودک‌ها هم کودک دزدی هم هست و برای ارگان‌های درونیش باز 30 سال آدم کال نمی‌زنه یا برای منصبش یا برای سومش. من شخصا در اویلم اصلا نزدیم مثل فرزندان و بچه‌ام در صحبت زندگی هستم. برای موضوعی باید چی طلب ایده؟ یک مسئله بسیار واضح امروز در جامعه ما رفته است. اوید شامل شدن به گروه‌ها، اوید خرید و فروش انسانیت، اوید خرید و فروش عضوهای انسانیت در جامعه بشریت رفته است. هر یک انسانی موضوع را باید پیش از همه در اویله، در سرجمی اویله مصاحبه میکنه. هر روز پرسیده میکنی. همین فرزند پدر میپرسه امروز در کجا بودی، در چی موضوع گپ شنیدی، اویدی کی رفت آمد کردی و چگونه سخنهایی که اویدی ما و شما دخل ندارد از کی شنیدی و اویدی پیشگیری این موضوع پیش از همه باید پدر مادر مسئولیت خودش در خدمت اویله بین آمد بگیره. در اویله مستحکم شد، اویله به جامعه تبدیل می‌یابد. جامعه تبدیل یافت با یک دولت بزرگ پیشرفت که امروز ما همه میتونیم که در دولت تنج و آرام فخر کنیم و زندگی کنیم. این خیلی صحبت کردیم، صحبت میکنیم در یک وای نیست. بسیار یک سوالی با مورد، بسیار یک سوالی که تعلق نه به اویله به جامعیت دارد. فرض است برای هر یک پدر و مادر پیش فرزند خیلی صحبت را کنند که احتیاط شامل همه گروه ها، شامل آدم و آدم ربایی ها نگردند و فریفتای دروغ و بهتان های هر کس نشوند. مرحمت من. تشکر. باید قید کرد که خرید و فروش آدم این یک پدیده نامطلوب زمانی معاصر و یکی از جنایت‌های علیه انسانیت است. ظهورات نامطلوب. بله، و یک خصوصیت مرکب آن است که آن پنهانی صورت میگیرد اکثر وقت و درباره آن گاه گاه سخن میکنند و از روی پرسش آدمان هم فهمیدیم که امروز باعث خرسندی است که امروز اکثریت آدمان اویدی این ظهورات نامطلوب کم و بیش معلومات دارند و دیدیم همین سه پرسشی که ما دیدیم آنها گفتن که حتما در این موضوع باید که در اویله صحبت کردن لازم است. همه این رو میدونن صحبت کردن لازم است، اما من فکر میکنم که اویله والدین اویدی این موضوع قریب که صحبت نمیکنیم. فقط تنها در حالت‌هایی که طریق تلویزیون یگان حادثه را میبینیم یا در جامعه یگان حادثه میشود ما فقط اویدی همون صحبت میکنیم و خلاص. لیکن در نقش اویله در بلند برداشتن سطح آگاهی اویدی خرید و فروش آدم بسیار نقش کلان میگذارد. بعد شما معلم برای چی از گفتن که اونقدر ما صحبت نمیکنیم در اویله؟ چون که این حادثه ها بسیارتر خرید و فروش آدم پنهانی میگذرد. جبردیدگان به هیچ جا مراجعت نمیکنن. عموما این یک فکر میکنن که در جامعه معاصر این پدیده نیست، آدم خرید و فروش نمیشود. بنابراین در این باره کم گپ میزنن و من به خاطر دارم که در خورده، لیکن این در این باره اقلا که والدین هفته یک مرتبه یا ماه یک مرتبه بین اویله خود هنگام خوراکخوری یا باشد یک صحبت مختصر، شرط نیست ساعت ها 15-30 دقیقه درباره همین خرید و فروش آدم ها صحبت کنن. الکی سطح آگاهی
ҳамон хонавода фарзандон зиёд мешавад. Барои ин шарт нест ки вай синфи 10-11 бошад. Аз хурдсолӣ хеле ки мебинед ози кӯдакдуздӣ буд як вақте ки кӯдакдуздӣ мешавад атрофи ҳамин падида дар хона ҳодиса дар хона суҳбат мекунанд, лекин бояд ки барои пешгирии он кардан фарзандонро огаҳӣ кардан лозим аст ки мисол мо аз хурдӣ мегуфтем ки вақте ки як одами бегонаро диден даъват кард рафтан лозим нест, ба мошини бегона савор шудан лозим нест, бо одамои бегона, яъне ки ҳамира аз хурдӣ дар зеҳни кӯдак бахусус духтарон ва бачаон фаҳмонда додан дар кор ки онҳо чӣ кор мекунанд. Вақте ки кӯдакро медузданд барои гирифтани узвҳо истифода мебаранд, ба гурӯҳҳои террористӣ шомил мекунанд, барои наворбардорӣ ба филмҳои шаҳвонӣ. ҳамин чиза нигоҳ кардан лозим нест ки вай кӯдак аст, вай хурд аст ё вай духтар аст, ин мавзӯи маҳрамона аст. Бинобар ин фикр мекунам ки аз хурдӣ аз ҳамон вақте ки вай аллакай ба ҳодисаҳо баҳои мусбату манфӣ дода метавонад, ҳамира дар зеҳни он ҷо кардан дар кор ва сатҳи огаҳию оҳиста-оҳиста. Бисёртар ҷавонони мо нигоҳ кунем ба Русия сафар мекунанд, пеш аз сафар бояд падару модар волидайн вазифаи асосии онҳо оиди ҳамин ҷиноят, оиди ҳамин мавзӯъ бояд ки суҳбат кунанд, мисолҳо биёранд ва ҳолати пешгирии онҳоро ҳам бояд ки фаҳмонда диҳанд. дар натиҷа оила метавонад барои пешгирӣ кардани ин ҷиноят кӯмаки хеле ҷиддӣ кунанд. бисёр хуб муаллима, ин лаҳза мо гузориши телевизионӣ дорем. хуб мешавад ки онро тамошо кунем. сокини деҳаи ба номи восиободи ноҳияи Ҳусейн Назрулло Гадоев зиндагии аҳли оилаашро танҳо бо шуғли деҳқонӣ ба ҳосили картошкаи ин қитъаи замини назди ҳавлигиаш гирифта пеш бурда наметавонад. 2 нафар фарзандаш дар хориҷи кишвар дар муҳоҷирати меҳнатӣ ҳастанд. Дар пешбурди рӯзгори оила онҳо ба ӯ кӯмак мерасонанд. аз дигар тараф амаки Назрулло ҳодисаҳои ҷаҳони имрӯза, терроризм, ифротгароӣ, хариду фурӯши одамонро шунида дар ташвиш аст. аллахонем телефон мекунем, ҳар як ҳафта телефон мекунем, ҳамаша насиҳат мекунем, айгапм намебуроянд, лекин то ҳамрӯза айгапи ма ягон майда биромагӣ нестам. умар намераи амаки Назрулло дар тарбияи бобояш аст. падари умар Давлатдиёр дар шаҳри Душанбе муаллими мадраса шуда кор мекунад. амаки Назрулло мегӯяд бо умеди саводи динӣ гирифтан писараш Давлатдиёр ба хориҷи кишвар ба давлати Эрон рафта буд. он ҷо Давлатдиёр таҳсилро ба анҷом нарасонида бо хоҳиши падараш ба ватан баргашт. давоми таҳсилро ӯ дар шаҳри Душанбе идома дод. мо рӯӣ кем ба мақсад ки як савод бигирад, дар он байни оилаи деҳқон ахалан якта ба савод буброяд. хай вақти хеле шӯру футӯ шуд, телефониш кем айгап набиромад, ҳамун соати гуфтагим қати омад расид, бо рафт мадраса дахонд, 4 сол хони набо ози котиб проректор шуда кор кест. мақсад мон тинҷи оромиш хуба бовардем ки ба он раҳо нарава, бия ба раи рост. чӣ хеле ками мо гаштем, чӣ хел зиндагӣ кем, ҳамун таври мо қад зиндагӣ кунам бигардам, тинҷи оромӣ. амаки Назрулло ва ҳастанд дигар оилаҳое ки оиди ҳодисаҳои ҷаҳони имрӯза дарки идея ва ҳадафҳои хариду фурӯши одамон маълумоти кофӣ надоранд. бо мақсади пешгирии ин зуҳуроти номатлуби ҷаҳони имрӯза нақши оила дар баландбардоштани сатҳи огоҳии насли ҷавон, оиди дарки идея ва ҳадафҳои хариду фурӯши одамон дар шаҳру ноҳияҳои минтақаи Кӯлоб аз тарафи бахши корбозанон ва оилаи махкумоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Хатлон аз ҳисоби занони собиқадор гурӯҳи корӣ ташкил шудааст. онҳо ба шаҳру ноҳияҳои минтақаи Кӯлоб сафар намуда оид ба ҳамин мавзӯъ бо оилаҳо суҳбату вохӯриҳо доир менамоянд. одама дакҷо мефурӯшанд ва айҷо мефаҳмем одама мефурӯшанд, гоҳ буфурӯшанд хай дига гап, ёдам фурӯша намедонам. ма орзу ҳавас доштам ки фарзандои ма як шақалан ба савод шаванд. омад орзу ҳавас кардам кор кесаёзӣ. амаки Назрулло аз вазъияти фарзандони дар муҳоҷирати меҳнатӣ будааш ва кору зиндагии онҳо тавассути телефон хабардор аст. мунтазам бо онҳо дар тамос шуда гуфтагӯ менамояд. аз чунин амалҳои бад онҳоро ҳушдор месозад. инҷо мо як гузориш дидем бо иштироки акаи Назрулло ва дар ин ҷо як чӣ хуб ба ман мақбул шуд ки гуфтанд ки мо доим фарзандонро назорат мекунам, занг мезанам ва фарзанди худро дидам ки имрӯз ҷавонон ба гурӯҳҳои ҳар гуна гурӯҳҳо шомил мешаванд. нигоҳ кунем ки волидайн
падар ба фарзандшон занг зада фарзанди худро пас баргардонда. Бинед ки чӣ хел нақши оила, нақши падару модар дар ҳаёти ояндаи фарзанд чӣ хел нақш гузоштааст. Аммо боз як чизи дигар буд, гуфтанд ки хариду фурӯш ин гову мол мешавад, нахо одамро ҳам хариду фурӯш аст. бисёриҳо оиди ин мавзӯъ фикр мекунанд ки ба сафар намераванд, ба ягон ҷо намераванд, аз ин падида онҳо эмин ҳастанд. лекин ин моро бояд донем ки ҳар сол дар дунё, дар ҷаҳон 4 миллион одам мавриди хариду фурӯш қарор мегирад ва шаҳрвандони мо низ аз ин падида берун нестанд, аз ин ҷиноят берун нестанд ва бисёртар он дар мисол дар муҳоҷират, дар таҳсил дар хориҷ ин падидаҳо бисёр, ин ҷиноятҳо бисёр содир мешаванд ва хуб мешуд ки оила пеш аз сафар мега инро бидон, пеш аз таҳсил, ҳатто пеш аз боғча рафтан, ҳатто дар берун бозӣ кардан ҳар рӯз як бор таъкид кардан дар кор аст ки мисол ҳамихе ҳодиса ҳаст, ҳамихе ҷиноят ҳаст. бале, яъне маълума хариду фурӯши одам имрӯз як бизнес аст аз тарафи як гурӯҳи ҷиноятпеша. бале, ин гурӯҳи ҷиноятпеша ҳастанд ва ин гурӯҳҳо шахсон мисли мо ҳамин одамое ҳастанд ки мо онҳоро фарқ кардан наметавонем. бинобар ин оила метавонад вақте ки то ҳатто ина филмҳоро тамошо мекунем, пас аз он метавонад шаҳр диҳад ки нигоҳ кунед ки мисли мо одамои хуб ба назар мерасанд, одамои ба маданият ба назар мерасанд, лекин чӣ корҳоро анҷом медиҳанд. бинобар ин фақат ман фикр мекунам ки ҳар доим такрор ба такрор, огоҳ ба огоҳ, ақаллан ҳар рӯз набошад ҳам гоҳ-гоҳ оиди ҳамин мавзӯъ суҳбат кардан лозим аст. падару модар фарз кардем дар оила вақте ки бояд аввал худаш маълумоти кофӣ дошта бошад ки баъд атрофи ҳамин мавзӯъ фарзандо хати гап занад. бале, барои ин ки агар киси барои баланд бардоштани сатҳи огоҳии насли ҷавон бояд пеш аз ҳама волидайн огоҳӣ зиёд дошта бошад ва шумо дар ин навор дидем ки кумитаи кор бо занон бо оилаҳо дар бораи ин мавзӯъ суҳбат кардан. агар хуб мешуд ки ҳар як ҷамоат дар ҳар як ақаллан дар ҳар моҳ ҳам набошад баъзан вақт ба ҳамин хел занон ҷавононро даъват карда ё пеш аз сафар муҳоҷирони меҳнатии эҳтимолиро даъват карда оиди ҳамин маълумот диҳанд. агар аллакай вақте ки волидайн маълумот пайдо кард, ман фикр мекунам ки ӯ ҳатман чизи шунидаашро ба оилаш мерасонад. ва ин барномаҳои шумо фикр мекунам ина боз як маротиби дигар маҷбур мекунад ё ҳамин чиза дар байни оила муҳокимаи ҳаминро пеш меорад ки ба фикрам бисёр хуб аст. ҳатто мисол мумкин дар ҳамо шӯъбаи бахши кори бо занон ҳамхе буклетҳо бошанд ки падару модар рафта аз он ҷо бигиранд ки дар бораи ҳамин зуҳуроти номатлуби ҷаҳонӣ имрӯза як маълумот дошта бошанд. бале, имрӯз аз тарафи ташкилотҳои ғайридавлатӣ умуман ташкилотҳои бисёр ҳамин маводҳои иттилоотӣ дастрас карда мешаванд ки дар ҳама ҷо тақсим карда мешаванд, дар мактабҳо, дар фурудгоҳҳо оиди ҳамин маълумот ҳаст, фақат онро хонда дастрас кардан лозим аст. ва ман фикр мекунам ки агар каму беш маълумот дошта бошӣ, сатҳи огаҳӣ дошта бошӣ, ин аллакай як пешгирии аст барои хариду фурӯши одам. бо ин сатҳи равонӣ ҳам таъсир мекунад мумкин маърифати шарқиёна то агар ҳамун сӯзан агар дар танаи шахс назана ӯ фикр намекунад. бале, чхеле ки шумо медонед баъзан вақт хариду фурӯши одам бо хоҳиши худи одам мешавад, вобаста ба шароити вазнин онҳо дидаву дониста ки хариду фурӯш мешаванд ба ҳамин чи амалҳо даст мерасонанд, лекин ин аз тарафи қонун чӣ карда мешавад, ба ҷавобгарӣ кашида мешавад ва надонистани қонун инро аз ҷавобгарӣ эмин намедорад. баъзан вақт рост медонед акнун сабабҳои шумо дар барномаҳои дигар гуфта будем, ки ба ҳар ҳол бояд таъкид кард ҳама вақт ки масалан ақаллан пеш аз сафар ки ҳуҷҷатҳоро ба ҳар кас споридан дар кор нест, ба ҳар як одами ношинос бовар кардан, ҳатто ношинос не ҳаст то хариду фурӯш мешавад дар дохил, ҳатто аз тарафи хешовандон. ҳамаи ҳамин фарзандонро бояд ки чӣ хеле ки инҷода гуфтанд ки аз фарзандон пурсидан дар кор ки имрӯз оиди кадом мавзӯъ суҳбат кардем, киро диден, дар бораи чӣ суҳбат кард. бале, инҷа бисёр як пурсиши хуб буд, онро гуфтанд ки мо бояд ки ҳатман ҳар рӯз фарзандон ки рафиқои ту кистанд, имрӯз оиди чӣ суҳбат кардем. бахусус ман фикр мекунам ки дар баланд бардоштани сатҳи огаҳии духтарон ки имрӯз бисёртар дар хориҷи кишвар ва ҳатто дар худи тоҷикистон мебинед дар баъзан вақт ҳодисаҳои номатлуб дар мактабҳо, дар хиёбонҳо мешаванд ва духтарон гирифтори истисмори шаҳвонӣ мешаванд. бояд ҳамин мавзӯда модар бахусус ба духтарон аз хурдсолӣ оиди ҳамин фаҳмондан дар ки ӯ хариду фурӯш шарт нест ягон маблағи калон бошад, ба ивази як суми ночиз, ба ивази кӯдакҳои хурдро ба ивази як бозичаи хурдакак то ҳатто фиреб кардан мумкин аст. бинобар ин аз хурдӣ фаҳмонда талқин кардан лозим аст ки ҳамин хел
شخصان که همیشه حادثه ها بسیار شدن در کار همون را حتما آمده ماده خبر دادن در کار که وقتی که در مکتب در یگان جا نسبت شما یگان مرد یا یگان جوان یگان عملی نامطلوب کرد این جنایت است حتما آمده ماده بگو ما تو هیچ کار نمیکنیم لیکن اینجا باید اویله با پدر و مادر باید با بله سواد باشه حتما لیکن البته ما فکر میکنیم که این موضوع محرمانه است به دختر این گپا را گفتم در کار نیست لیکن من فکر میکنم این خطاست وقتی که از خورده میکنی و میفهمد که همین جنایت است. بله این لحظه سوال است از جانب تماشابین. مرحمت. در اویلا موضوع خرید فروش آدم رو و فرزندان چخیل فهماندن ممکن است. بسیار سوالی به مورد بود در اویلا به فرزندان چگونه اویدی خرید و فروش آدم صحبت کردن لازم است. من فکر میکنم که بسیارتر قریب همین اکثریت فیلم هایی که امروز نمایش داده می شوند ببینید همین درباره حادثه خرید و فروش گفته می شود بعد تماشای همون فیلم اویلا می تواند که اطراف همین موضوع صحبت کند که این نه تنها در فیلم ها هست یا نه تنها در خارج هست بلکه در وطن ما بلکه همین حادثه با هر یکی ما شدنش ممکن یک دویمش هم که اگر که یگان حادثه را شنیدن او بگذار همسایه باشد طریق رسانه ها باشد طریق چی همین چیز شنویدن حتما باید که در نزد فرزندان از بجای دیگر صحبت ها همین صحبت ها را مبین گذاشته اویدی همین بحث مناظره کردن کن فکر آنها را پرسیدن در کن که در همین حالت شما اگر همین خیلی واقعش شما چی کار میکنین شما چی باید کنین همین خیلی کردن در کار است که فرزندان با والدین خود باوری گفته توانند و از طرف پدر و مادر سرزنش نه بلکه یگان راهی حل این پرابلم را یافتن در کار است. مثال چی گفتن در مثال شما در اویلا فرزندان خاطر میشین خیلی هم صحبت میکنین مثلا مثلا من در فرزندم دخترچه‌ام میگم وقتی که میشم من میگم که نه امروز همین خیلی جنایت هست اگر که ترا یگون کس دعوت کرد که نه اینجا بیا به نزد ماشین دعوت کند که بیا خانه فلان کس عموما به نزد ماشین نزدیک نشه که وای ممکن است بگذار او زن مثال بعضی وقت می فکر میکنیم که سطر است آدمای خوب هستن یا چی هستن باوری نو کم باشن باید که از شخصان بیگانه عموما دور باشن. دوم فکر میکنیم که عموما با زن هم باشد با مرد عموما با یگان کس ناشناس چی نکنند از گرد اطراف خانه دور بازی نکنند با عموما بسیار واسطه‌ای هستن که بعد فهموندن در کل برای چی وقتی که کودک رو با من سوال میکنن وقتی که کودک رو دوست دیدن چی کار میکنن باید که عاقبت‌های همون را گفتن در کار است که هرچند دهشتناک باشد اگر گفتن در کار که برای گرفتن عضوها میبرن و گروه‌های تروریستی میبرن میفروشن عموما همه دهشتی همون عاقبت‌های همون را وقتی که فهموندی کودک کمتر احتیاط میشود. لیکن یا دیدی من بسیار وقت میگم که اگر دیدین که یگون کودک گرفتن بردن حتما بر رقم‌های ماشین اهمیت ده رقم ماشین نوشتگی رنگ ماشین نگاه کن همون زنگ رو شناختگی که اومده مثلا اقلا با معلمات یا به من خبر ده وقتی که همون چیزا گفتن گوش کرده البته جامعه باید اگر که ما دیدیم و چشم پوشیدیم پس این واقعا فرزندای ما رو انتظار شدن اگر رفتم ما دیدیم فرزندای ما دیدن ما خبر کردن و با ما با مقامات داخدار خبر کنیم جامعه اگر که بی‌طرف نباشد فکر میکنم که اگر آگاه باشد چقدر همون قدر پیشگیری زیادتر میشود. بهترین سوال نوبتی معلم خیلی به فرزندان فهموندن لازم است که قلی این خرید فروشی آدم نیست. خیلی به فرزندان فهموندن لازم است که قلین این خرید و فروش آدم نیست. درست اکنون اویدی قلین در بین جامعه دو فکر است. بعضا نفران میگن که قلین این خرید و فروش آدم است بعضا وقت میگن که این خرید و فروش آدم نیست. از روی سوال این بانو معلوم بود که آنها قلین و خرید و فروش آدم نمیحسابند. بله در حقیقت خرید و فروشی قلین هم خرید و فروش آدم حسابیدن ممکن از نظر ما هم نه. قلین اساسا فکر میکنم که در همه جامعه برای آن داده میشود که تا نوخانه‌داران در سالهای اول زندگی یک شرایط خوب زندگی مهیا باشد راه زندگی خودشان را درست به راه مانند تجهیزات خانواده و برای غیره صرف میشود. این درستیمشان که این باز برای همین رسم و عرف و عادت و عنعنه آمده است. همون قلینگی که میدن هم من فکر میکنم لوازمات جهاز خانه را میخرن لیکن این یک طرف لیکن بعضی کارشناسا میگن که بخصوص کارشناسان خارجی خرید فروشی قلینگ دادن این خرید فروش آدم حساب میشه. مثلا چه خیر این ما این جای پنهان نیست هست آدمایی که
دخترای جوانی خودشان را به مردهای ثروتمندی سال خورده است به خاطر بویگری یا به خاطری که شرایطش وزنین به عوضی از همین وضعیت بحرانی برآمدن، از کمبغلی برآمدن به آن نگاه نکرده، غیر خواهشی فرزندش نابالغ است، آنها به عوض یک مبلغ معین دختران خود را میفروشند و در این وقت من فکر میکنم که قلین در حقیقت یک خرید و فروش واسطه خرید و فروش آدم هست و این افسوس که همین پدیده حاضر در همینجا موجود است و نگاه کنین که با 2000 3000 دلار مثلا بعضی وقت خیلی است که جوانان خیلی میگن که خیلی هیچ گپ نشد، این زن نشد، با میرم 2 3000 دلار کار میکنن، با یک زن دیگر میگیرم یا میخرم. همین خیلی سخنهای هم شنیده میشود. یعنی که این دو پهلو دارد. مثال تماشابین ممکن است به این فکرم راضی شود، به این فکر، لیکن اساسا اگر بگیری این قلین خیلی فکر میکنم برای بهتر و خوبتر کردن شرایط زندگی نو خانه‌داران و هم پدیده خرید و فروش آدم هم گفتن ممکنه. بعضی وقت به اون درجه ای که 6 7 دختر دارن، شرایط به نهایت وزنین است، با امین عوض یک مبلغ زندگی خودشون رو بهتر کردن فرزندانی، تا حتی کودکای خودشون رو میفروشن. میدونی نه؟ 4م 5م فرزند میشود، نمیتوانن تامین کرده، به خاطر همین برای گرفتن این مبلغ کودکای نوزاد خود را میفروشن و این حادثه هر روز طریق وسایل اخباری عامه نشان داده میشود، محکوم کرده میشود و برای این جنایت به جوابگری کشیده میشود. این جنایت است. برای این جنایت است. چی گفتنی هستین در جنبسته برنامه با والدان نسبت همین موضوع؟ من گفتنی هستم که باید بدونن که نقش عائله در سطح بلند برداشتن، سطح آگاهی اویدی همین موضوع بخصوص نقش آنها بلند، چون که در مکتب در کوچه اویدی این موضوع ممکن گاه سخن رفته و اونقدر درست قبول کردن شد. فکر میکنم که عائله والدین بخصوص با فرزندان خود وقت پیدا کرده، در یگان وقت خوراکخوری، در یگان وقت استراحت، حتما هرچند که فرزندانشان معلومات دار هم باشن، تجربه دار هم باشن، اویدی همین موضوع نه تنها در عائله، با بین همسایه ها در مرکه اویدی همین جنایت صحبت کرده، اویدی پیشگیریش عموما دایم اویدی همین موضوع خرید و فروش صحبت کنن و فکر میکنم که هرچند که اون تکرار هم باشد، بگذار همین موضوع دایم در بین عائله دایم برگزار گردد و والدین هم باید پیش از اون که به دیگران نصیحت کنند، اویدی همین موضوع باید معلومات داشته باشند، موادهای اطلاعاتی خوانند، بعد هر یک نمایشی فیلم ها بین با فرزندانشان بحث و مناظره کرده، از خوردی اویدی همین موضوع صحبت کردن لازم است. خارجه دمی خیلی معلومه. بله، من مثال در خارجه بودم، اویدی همین برنامه خرید و فروش آدم به امریکا سفر کردم. یک چیز عجیبی است که آنها گفتن که در جامعه شما موضوع خرید و فروش آدم پس از جنایت صادر شدن محاکمه میکنن، لیکن این برنامه رو ما بر وقت در باغچه‌های بچگانه هنوز از خردسالی وقتی که کودک 3 4 5 6 ساله هست، طریق نشان دادن فیلم های مولتیپلیکاسیون تصویری نشان میدن، چه با واسطه تئاتر کنونی نشان میدیم که چه همین حادثه ها در جامعه هست و در این سین و سال کودک چیکار کرده میتواند. آنها از خوردی در ذهن کودک میگن که این همین خیلی رفتار کردن این خرید و فروش است، معنی استثمار شهوانی است. البته طریق فیلم های تصویری، طریق خود اشتراک کودکان، طریق رسم، تا حتی آزمون های رسمی از خرید و رسم آزمون میکنن، ما برای صلح آزمون میکنیم رسم کبوتر، آنها اویدی همین موضوع که خرید و فروش آدم از نگاه کودک چی بودن. اول در باغچه بچگانه، پس در مکتب گفتم که ما کورس های مخصوص داریم که اویدی این خرید و فروش آدم صحبت میکنیم. بعد باز یک چیز دیگر گفتن که بین همشیره های شفقت، بسیاری وقتی که آدم خرید و فروش با گرفتار خرید و فروش میشوند، حالت های وزنین بخصوص استثمار شهوانی میشود، حالت های وزنین، اونها وقتی که همشیره های شفقت را دعوت میکنن، جبر دیده هیچ وقت نمیتونن که من گرفتاری خرید. اونها به همین همشیره شفقت نشان میدن که چه خیلی وضعیت رو دیده، حالت بیماره، چه خیلی مثال همون آدم رو ببینن که شبهانا به یگان کار فرستاده، با همین جبریده صحبت کرده، همین رو معین میکنن. به همین درجه اونها سطح آگاهی هم در باغچه، هم در مکتب، هم در بین کارمندان همشیره شفقت، که وقتی که همشیره شفقت به همونجا رفت
و از همون وضعیت خانه و صحبت میفهمد که همین خرید و فروش چی گپه اینجا؟ در و مقامات های حفظی حقوق چی میکنن خبر میرسونه. خبر میکنن. اگر مادم خوب میشد که همین رو طریق فیلم های تصویری در باغچه‌های در خانه تا حتی اویدی همین موضوع رسم سرود اینشا اگر ایجاد میکردن فکر میکردم سطح آگاهی با خیلی بلند میشد. یک جهان تشکر معلم برای اشتراک در برنامه. تماشابینان ارجمند، این بود برنامه نوبتی دانش سپر. شما میتوانید اطراف این موضوعی که این لازم محاکمه شد فکر و درخواست‌های خود را طریق سامانه موجودات در اینترنت هست به ما فرستید. تا بازدید سلامت باشید.